ፍልፍል ቲቪ ሰላም ወሰናይ ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ብምዃን መደባት ፍልፍል ቲቪ ተካታተሉ ክቡራትን ክቡራንን ንሎሚ ዝበልናዮ ዝተፈላለዩ መደባት ሒዝና መጽና ኣለና ከምቲ ልሙድ ሰናይ ምክትታል قدمي نبتي حزنا يزلنا مدبات محلافنا كبراتن كبرانن تخاتلتن أبالات بيتسب فلفل تيفي 89 شح سبسكرايب أتياس لزلا دقيمنا نتقبروا لنا متبعن حاجزن دقفن لباو مسقانا قنقرب نفتو قتلناون أبزحات رقزيه 100 شح نخطبت زانا يوتيوب شانل فلفل تيفي اتوم سبسكرايب زي قبركم زلكم سبسكرايب بمقبار كم اون شير بمقبار أبوتار إيتو زلكم هناتي نقفيتان كم اون زتبابعنا زبرت عنان رئيتو تات كتصحفولنا نفيديونا هون لايك حاجازي سلازغونه لايك تقبرولنا دقيمنا بتحتنا كنحبر نفوتو دقيمنا انقع حقوسنا 89 شح سبسكرايب بتحنا لنا قعزنا قصاليو نبتزل على عوات تورد فرانس كلتشحن 26 درو شمونت مدرخات بتحلو ابزي زحلف شوعته مدرخات استفلالي رئيتوتات كنسمع قنينا لنا قالي كابتي كبهال زقنيه ورثات لو معمتون انت خونه بنيام غرماي كابتي كعوتو لزخل نطبتات ازيو اندات فنتتي يخيد سلازلو ناي معوات تخولو اندامهمنن اندات حاتن يخيدالو زبل هو غنكا كاب سمعت كاب عوت مدلاي زنقل مخانو اين سحتون بلو نابشاو مناي مدرك بلكم دقي مسناي مكتتال لومي معلتون قالسي فولاتي ستاتات قصيلو وعيلو تيمير لير نشواعي مدرك عوتلا بنيام غرماي دما سالساي ترتا بمحاس اب قطليا ماليا مس بيدرسن ترحاقون زنبره ب20 نطبي كقنصون في اليوم ناب 59 نطبي كخون تعذبنا هنا ابزي ابشوم ناي مدرخون تقرادنتي بيچاماليا يعرفون فولاتي ستاتات كما اكل فولاتا جميرا كساب حنصات 180.4 كيلومتر بمشفان نخلاي معلتي اب حيال قلس نخصوم دوميا كم مجمري بوتا اجميرا اما اكل اتكايد فولاتا 120 كيلومتر تغعس كيا خطبصح ابزا شومنيت مدرك كلته سماويان فللي زي فتره رابعي درجه عقب دمخديه باين فولاتي ستاتات دحري شواعي مدرك ابزهبو مغلصيتات بينيام غرماي بلوص بوتا حيزيه كساب 250 مترون اتيه زغاطمني مخلكال حيزيه نزنبركو حنبابه كخسر قديدن يخون جن أكلاتي صبوق تسمعني ودي بمباليو مجلتي هيبون أبشامناي مدرك أتيو كتلام على حزوز الله تقرر ماي ليديك تريك بيدرسن نبزا مدرك خسرون زغل نتبي بستخ على خوحدي أتي بمباليو نسون قليتو كم أون فيليبسن بقى رايز قبرز الله شكوا حقو سايكون كون بقعتي كم زغل خون أينو برون أثين حجي كبلو زدلي عقمي فتنا الله زيارة زيك التافخ اللوني قبا نيرو قلت فقني اللخون سلمنتايكم يخون الله مرأي كدليو كبل أبنوب سعقبت كم زي بلو تأمينو عوت مرلير عقرقر زبازحون نابي يوصدكالو زيت فولتر عينت فولاتاي نيرو نزبازح كفالون فليبسن سيعبئ زقوعز نيري دحرقن طفئني انتاي يهبكا زيت فولطو كاسانو فولاتا مخانو ترديه كوسدو زنبرني ريسكتات سيعبئ وطئ غانتا زفلطو موتو سراح اتي بقندو نابعوت زبقعني بمبال قليتو ازيك قلت صنحي ابشاوعي مدرخ زنبرئيو ابشاومناي مدركه كما يوعلو نابقون كبلوكم سلسته أمت قعتي زنبرو نقتل ماليا زي اسقو تقرادمتين ما أكل بولاتا كاب قداماي كساب سالساي ترتاحيزوم مسقروا نعباي غوزله فيليبسن سعروا 14 نطب وسيدو كانتر 12 تخوسرن كلو بيدرسن 10 مرلير 9 بنيام غرماي كاشومون تنطبيم وسيدوم عبدمر بيدرسن ب 214 يمرح بنيام بسوسان حدا نط تفنتيتو يسعبو نابزازامي وددر امزازامي ابستغفر فولاتا مرلير نشاوعي مدرخ تعويتلو نشامناي مدرخ ون تعويتلو بنيام غرماي ون بحيار ريكافر كلا ترتا بمحز دميقو بلوص اقربيني بلوص حنبابه يذل بولاتا مسعوت مدرخ زدارك كلا ايترتا بنيام بزز حازو كلا ايترتا نطبو ناب 230 ابريخو كاب زمرح زلو بيدرسن نفلليو ناب 25 اوريدو مرلير دما ب 213 نطبي ناب كلا اي درجه بريخو ابزي زازامي مدرخ اب كلته تمغيلا افولاتا نخصمد مريحت فاندر بول نفليبسن مخنيات دحر مخان مرلير بنيامن كابتا اب دحري زنبر توريروم نز درجه بزحازو نزلوم قلطفي اغار امسكيروم قتلا ماليا ناي ممنطال كبير سغات وريسو وزركب مارس بيدرسن سنبت كتربحو اب تخل بماكلاي عقبتات اتغلص تاشعي مدرخ ملسك هبت حتى تخوينو الله كبراتن كبرانن تقاتلتي ابزي لومي زرعنا يشامناي مدرخ بينيام غرماي ابت زبلص بقعتو لكع كم ناي 2024 زبلصن زقلطفني اغار ونينو خم زلو ايو بفلاي ابزا شامناي مدرخ ارئنا زلو كابتا ابكاليت زنبرت غجله وصيم مسمر لير تمراريحم ناب قدميهم زنبرو عبيتي قلطفاتن زغونو كم بعل فيليبسن زامسل تقرادنتي مريحم يم قداماين كلاين كوينوم اتيوم زلو تمالي سالساي لومي كالاي صباح دحر صباح قداماي قتلا ماليا لومون 2026 اباغرنا ارترا بخبري كتنبلبليا دغيمنا دغاغيمنا انقو حقوسنا بمبال كنغلص نفوتو قتيلون كبراتن كبرانن تخاتاتلتي اب انستغرام ناي بينيام غرماي كيدكم فلو كتغبرو كيترسعو دغيما خبري فوتو قتيلنا اب كاله مدبات كبلكم سناي مكتتال
ፕሪሚየር ሊግ ግብፂ ዓቢ ብቕዓትን ዓቢ ክእለትን ዘንጸባርቕ ዘሎ ፕሮፌሽናል ኣጥቃዓይ ሃገራዊት ጋንታ ኤርትራ ዓሊ ሱሌማን ኣብ ዓበይቲ ክለባት ግብፂ ኣቱ ኤሌክትሪክ እስማዓልያን ወሓላ ኣጥቃዓይ ሃገራዊት ጋንታ ኤርትራ 50 ሚልዮን ኢጂፕቲያን ፓውንድ ዘምፀት ጋንታ ክትወስዶ ከም እትኽእል ብዙሓት ጋዜጣታት ምስሪ ይሕብራ ኣለዋ እዚ ብሉፅ ኣጥቃዓይ ሃገራዊት ጋንታ ኤርትራን ክለብ ኤሌክትሪክ እስማዓልያን ዓሊ ሱሌማን ኣብ ዕንቲ ዓበይቲ ክለባት ግብፂ ከም አልአህሊ ኢትሓድ አሌክሳንድሪያ ሰራሚክ ክሌፓትራ ኣትዮም ዘሎ እዩ ዝሕበር ዘሎ ካብዚ ብምቕጻልውን ናብ ሓደ ደስ ዘብል ዜና ኸብለኩም ፕሮፌሽናል ተጻዋታይ ሮቤል ተክለ ሚካኤል ምስ ስኮትላንዳዊት ጋንታ ፒትሃርድ ብወግዒ ፈሪሙ ተጻዋታይ ጋንታ ቀይሕ ባህርን ሃገራዊት ጋንታ ኤርትራን ዝነበረ ፕሮፌሽናል ሮቤል ተክለ ሚካኤል ኣብ ቀዳማይ ዲቪዥን ሊግ 1 ስኮትላንድ ምስ እትጻዋት ጋንታ ፒትሃርድ ከም ዝፈረመ እታ ጋንታ ዘርጋሐቶ መግለጺ ሓቢሩ ጋንታ ፒትሃርድ ኣብ ዝሃበቶ መግለጺ ሮቤል ተክለ ሚካኤል ተጻዋታይ ሃገራዊት ጋንታ ኤርትራ ኮይኑ ጉልበትን ቴክኒካዊ ክእለትን ኣዋሃይዱ ዝጻወት ብሱል ስፖርተኛ ብምዃን ኣብ መስመር ምክልኻል ምክፍፋል ዓቢ ኣበርክቶ ክህልዎ ብምባልያ ገሊጻ ዘላ ካብ ጋንታ ቀይሕ ባህሪ ብመልክዕ ፕሮፌሽናል ኣብ 2021 ዓመተ ምህረት ናብ ኢትዮጵያዊት ጋንታ ቡና ገበያ ተሰጋጊሩ ሓደ ካብ ሓያላት ተጻወቲ ሊግታ ሃገር ክኸውን በቂዑ ዝነበረ ሮቤል ዝሓለፈ ዓመት ናብ ስዊድናዊት ጋንታ ተሰጋጊሩ ከም ዝነበረ ዝዝከር ኮይኑ ሎሚ ድማ ምስ እንግሊዛዊት ጋንታ ተጸምቢሩ ከም ዝርከብ ተፈሊጡ ሮቤል ተክለ ሚካኤል ኣብ ኡጋንዳ ኣብ 2019 ናብ ዝተኻየደ ሻምፒዮን ሃገራት ማእከላይን ምብራቕን ኣፍሪቃ ሴካፋ ኮኸብ ተጻዋታይ ተባሂሉ ዝተሸለመ ሓያል ኣካፋፋላዩ ኮሌጅ ስነ ፍልጠት ማይ ነፍሒ 300 ተማሃሮ በማዕረግ ዲግሪ ኣመሪቑ ኮሌጅ ስነ ፍልጠት ማይ ነፍሒ ንመበል 19 ግዚኡ 11 ሓምለ ኣብ ዘካየዶ ስነ ስርዓት 49 ሚእታዊ ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 300 ተማሃሮ በማዕረግ ዲግሪ ኣመሪቑ ተመረቕቲ ብስነ ቀመም ብባዮሎጂ ብስነ ሕሳብ 18 ብስነ ምድሪ ብስታቲክስን ብፊዚክስን እዮም ትምህርቶም ዛዚሞም ንተመረቕቲ እንኳዕ ሓጎሰኩም ህወሓት ውዕል ፕሪቶሪያ ስርዓት ብልጽግና ከም ዘፍረሶ ብወግዒ ኣፍሊጡ ውድብ ህወሓት ሎሚ ኣብ ዘውፅኦ መግለጺ ስርዓት ብልጽግና ናብ ክልል ትግራይ ሓድሽ ኩናት ንምጅማር ብዝሕ ዘሎ ኣጽዋርን ሰራዊትን ኣዋፊሩ ከም ዘሎ ይሓቢሩ እንዳ ብልጽግና ጉዳይ ኣብ ኢዶም ሜታቶም ናብ ካልእ ሽርሕታት ሃሰው ምባል ከይዶም ንሕና ዝበልና ተጠቃምነት እምበር ዋንነት ኣይኮነን ሉኡላዊ ኣፍ ደገ ባሕሪ ምርካብ ብዝብል በዕላዊ ኣምር ልዕሊ 2 ዓመታት ዝቐጸለ ናይ ወራር ዓመትን ምትኽታኹን ወታደራዊ ዓቕሚ ከም ዘለካ ናይ ምርኣይ ገልጠምጠመን ኣብ መወዳእታ ከምታ ልሳን ብልጽግና ዝኾነት ሜዲኦም ብምኻድ ህድማ ንቕድሚት መሪጾም ኣለዎ ኣብ ከምዚ ዓይነት ዘባህርር ኩነታት ብልጽግና ብዘይካ ህድማ ንቕድሚት ካልእ መዋጾ ይረኣዮ የለን ኣብ ኩሉ ከባቢታት ሓድሕዳዊ ኩናት ኣባሪዑ ካብ ውድቀት ንምድሓን ይዕለብጥ ኣሎ ከምቲ ኣቦዋ ዝብልዎ ዝኸርምን ዘይከርምን ኩሉ ማይ ይልምን ይነገሩ ካብዚ ቀጺለውን ናብዛ ትስዕብ መደብ ከብለኩም ኣብየት ሰምሃል መለስ ዜናውድያ ተንታኒት ፖለቲካ ኮይና መዛረቢት ኮይና ዘላ ኣታኽንደይ ትዕሽዎ ኣታኽንደይ ከተህመሉ መቸም ዘይንደልዮ ተዛርቡና ኣለኹም ጽጋብ ትወልዳ ንእኪት ይብል መጽሓፍ ቅዱስ ዝበዝሑ ደቂ መራሕቲ ኢትዮጵያውያን ተጋሩ ሰኽራማት ትሩፋታት ውሉፋት ጫትን እዮም ከም ወዮ ኣብ ከብዲ ጽጉብ ጡሙይ ዘሎ ኣይመስሎን ዝተባህለ እዞም ግዜ ሂብዎም ዝነበረ ደቂ መራሕቲ ኢትዮጵያውያን ተጋሩ ኣብ ኣዲስ ኣበባ መሬት ኣይትጽረኒ ብምባል ኣብ ካሳንችስ ቮሌ 22 ማዞርያን እንዳዊስክ ቤት ሙሉእ ለይቲ ዓጽዮም ብሰብ ሽጉጥ ኣባላት ጸጥታን እንዳተሓለዎ እምበር ተጋዳላይ እንዳበሉ ክጭፍሩ እዮም ዝሓድሩ ነይሮም ካልእ ይትረፍ ጫማ ኩስቱሙን ረጅን ምግዛእ ዱባይ ሰዓልን ተሓሚሞም ንሕክምና ታይላንድን ቻይናን ዝኸዱ ዝነበሩ እዮም ሕጂ ድማ ግዜ ተገምጢሉ ርእሶም ኣድኒኖም ሕቡኡኒ ኮይና ኣላ ኣብ ኣዲስ ኣበባ ኣብዚ ሕጂ ሰዓት እዛ ዓስብቲ ናይ M15 መንግስቲ እንግሊዝ ኣንጻር ኤርትራ ክትሰርሕን ሓበሬታ ክትእክብን መምርሒ ከም ዝተዋሃባን ኣብዚ ሕጂ እዋን ድማ ኣንጻር ጽምዶ ክትሰርሕ መምርሒ ከም ዘለዋን ዘይንፈልጥ ግዲ መሲልዋ ኣንጻር ኤርትራ ብዙሕ ሃለውለው ትብል ኣላ ዝግድሕር ዋንጫ እሞሲ እንታይ ንምባል ኣብ መቐለ ኸይድካስ ዓጀውጀው ሃለውለው ብዙሕ ኣይከዋጻክን እዩ ምንጪ ናቕፋ ፕረስ ፖለቲካዊ ትንተና ኩናት ካብ ስነ ፍልጠት ንላዕሊ ጥበብ እዩ ኩናት ካብ ስነ ፍልጠት ንላዕሊ ጥበብ እዩ ዝብል መግለጺ ካብ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ዝተወስደ እዩ እዚ ኣብ ሱዳን ኣብ ዝሓለፈ 3 መዓልታት ዝተወስደ ስጉምቲ ነዚ ዓብዪ ናይ ኩናት ፍልስፍና እዩ ዘንጸባርቕ ምትሓዝ ከተማ ኩምሩክን ብሰራዊት ሱዳን ናይ ዳዕሚ ሰሪዕ ናይ ሎጂስቲክን ዕሱባትን ናይ መሰጋገሪ ኮሪዶር ተዓጽዩ ኣሎ ማለት እዩ ስለዚ ኣገዳስነት ምትሓዝ ኩምሩክ ኣብ ምሕጻር ኩናት ሱዳን ኣብ ምግሃድ ላዕለዋ ኢድ ሰራዊት ዘማታ ኣይኮነን ካብዚ ወጻኢ ኣብ ላዕሊ ተጠቒሱ ዘሎ ረብሓ ንህዝብን መንግስትን ሱዳን ምትሓዝ ኩምሩክ ድኻምን ምእላይን ስርዓት ብልጽግና ዓብዪ ኣበርክቶ ክህልዎ እዩ ስርዓት ብልጽግና ኣብዚ ውሽጢ 2 ኪሎ ሜትር ካብ ዱብ ኢትዮጵያን ሱዳንን ብናይ ቻይና ካምፓኒ ዝውነን ዓብዪ ናይ ወርቂ ዕደና ኣለዎ
እዝናይ ወርቅ ዕደና ንስርዓት ብልጽግና ዓመታዊ ልዕሊ 1 ቢልዮን ዶላር ኣሜሪካ ከምጻልዩ ትጽቢት ነይርዎ እንተኾነ ሕጂ ነበርትን ሰራሕተኛታትን እትዕደና ብኹናት ኩምሩክ ተመዛቢሎም ዳርጋ ኣብ ትሕቲ ሙሉእ ናይ መድፍዕ ቁጥጥር ሰራዊት ሱዳኒ ወዲቑ ዘሎ ብኻልእ ዘረባ እዚ ስርሒት ሓደ ካብ ቀንዲ ምድራቕ ምንጪ ቁጠባን መሸመተ ኣጽዋርን ብልጽግና እዩ እዚ ናይ ሕጂ ናይ ኩምሩክ ስርሒት ነቲ ኣብ 1990 ብህዝባዊ ሰራዊት ሓርነት ኤርትራ ምቁጽጻር ኣሱሳ ዘዘኻኽር እዩ ኣብቲ ናይ ኣሱሳ መጥቃዕቲ ክፍለ ሰራዊት 70 ናይ ህዝባዊ ሰራዊት ሓርነት ኤርትራ ተሳቲፋ ነይራ ሕጂ ድማ ኣርሚ 70 ሓንቲ ካብ ኣርማታት ሰራዊት ትግራይ ኣብ ስርሒት ተሳቲፋ እንተንብለኩም እንታይ ምበልኩም ገና ዝተብሉ እቲ ዘረባ ተሳቲፋ እንተንብለኩም እምበር ተሳቲፍና ኣይበልናኩምን ብዝኾነ 70 ዝብልዋ ቁጽሪ ታሪኽ ኣለዋ ይነገሩ ከምኡታት እዩ ትሪም ተረድእዎ ናቕፋ ፕረሴ ካብ ከባቢ ኩምሩክ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ቀጺለውን ዝተፈላለዩ ቪድዮታት ናበኹም ከብሌ ቀዲመ ግን ብሩህ ቀዳመ ሰንበት ይግበረልና እንዳበልኩ በዘን ዝመሰጣኒ ቪድዮታት ክጅምር خبر حديد عزم حديد خبر حديد خبر حديد وازاويني عدش عدا وكان معدا علي معيدي كداش ليدي عدش عدا سناي ولدا اللي تلين معاك عبدا عدش عدا الكل معدا علي معيدي كداش ليدي ستت سقط أورد رومع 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 عدش عدا الكلمة عدا علي معيدي كداش ليدي عدش عدا الكلمة عدا علي معيدي كداش ليدي عدش عدا الكلمة عدا علي معيدي كداش ليدي عدش عدا الكلمة عدا علي معيدي ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ይበል ወኒ ይበል ሰቐጥቀጥ ሓደ ግዜ ከምዚ ኣቕንዕ የብለኒ እዩ ምክንያቱ ኣብ መርዓ ኸይደ ቴምቦ እንዳሰሓትኩ ወይካ እቲ ህርመት እንዳሰሓትኩ ነቶም ምሳይ ስዕስዑ ወይ ስዕስዓ ይሕዋተይ ኩሉ ግዜ ካብ ቴምፖ ስለ ዘውፅኦም ኣብዚ ሕጂ እዋን ዳርጋ ምሳይ ክስዕስዕ ዝደሊ ሰብ የለን ቀፂለውን ናብዛ ተወሳኺት ቪድዮ ከብለኩም ودنا كبر هبلا قنينا اسمع رغطو تاود كبر ودنا ترالو دقيمة زبل عدمن تعناني هابكن نقصات ولدو أتسقع عبيلة بزعباي زهوب حبريتان تلقاء እቶም ናይ ክእለት ሳዕስዒት ይሪኢኹም ካባይ ርሕቕ ትብሉ ወይ ኣላሙዱኒ ወይ ከኣምሳይ ሳዕስዑ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ቀፂለ ሓደ ካብ ኣዝዮም ብሉጻት ውልዶ ስነ ጥበበኛ ድምፃዊ መርሃዊ ተወልደ ኖሪት ዘርእስታ ኣዝያ ጥዕምትን ማራኺትን ዝኾነት ኣልቡም ሒዝልና መፂሎ ኣብዚ ሕጂ እዋን ዓቕሚ ደርፍታትና ብመልክዕ ንጽል ወይ ከዓ ሲንግል እንዳተዘርግሐ ኣብ ዝኸደሉ ዘሎ እዚ ብሉጽ ውልዶ ስነ ጥበበኛ ድምፃዊ መርሃዊ ተወልደ ግን ንትንሳኤ ስነ ጥበብ ሃገርና ንላዕሊ ደረጃ ሓፍ ንምባል ኣልቡም ሒዙ መፂኡ ኣሎ ስለዚ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ኣብዛ ትሪእዋ ዘለኹም ናይ ዩቲዩብ ቻነል ከይድኩም ነዛ ኖሪት ትብል ሓዳስ ኣልቡም ከተስተማቕርዋ ደጊመ ብትሕትና ይዕድም ከምኡውን ካብዘን ኣብዛ ኖሪት ትብል ኣልቡም ተዘርጊሐን ዘለዋ ናይ ስነ ጥበበኛ ድምፃዊ መርሃዊ ተወልደ እመንኒ እትብል እውን ብመልክዕ ቪድዮ ክሊፕ ተዘርጊሐ ስለ ዘላ ከይድኩም ሳብስክራይብ ብምግባር ክትተባብዕዎን ክትድግፍዎን ደጊመ ብትሕትና ክሕብር ይፈቱ እቲ ምንታይሲ ነዞም ንትንሳኤ ስነ ጥበብ ሃገርና ንላዕሊ ደረጃ ሓፍ ንምባል ዝፅዕሩ ዘለው ውልዶ ስነ ጥበበኛታት ምትብባዕና ኣይፈለዮም ከምኡውን ነዚ ብሉጽ ድምፃዊ መርሃዊ ተወልደ ዘይፈልጦ የለን ሓደ ካብ ዕዉታት ሽንግሮ ኣካዳሚ ምንባሩ ምዝኽኻር ኣየድልዮን ከይድና ነተባብዓዮ زي كحد حق الله إرترايان سنة ببنياتات نسنة بزقبات رديهم بعمقات أستبهلهم عبيتي زغونو سرحات زفريون أم فرايزر كوبون يوم زوم سنة ببنياتاتنا كتابعون كدقفون اللوهم سلازي كبران انتقاتاتلتي زغونا عينت سنة بباوي سرحات كسرحون كاللوو بتقبو كنكاتاتلو اللومن كنري اللومن جيجا أبزغوون ون بهاناتي زغونا نقفيتاو أقبا بمقبار كن الرموم ناي كل إرتراو زيغا حلافنتيو قال فيديو تاتون نابخم كبل فليز بلغت ظهري كتواسيه دلي قال دايركتراسي انت يكون يعدلي اليوم حازتهم مو كم انت كون كتواسي يخدل صبغ حتى يحتني افكاريت افكاريت لافر
ቅድሚ ሕጂ ምዘይ ዕድሜ ዝዋሳእ ነይረ ከም ሰይቲ ወዲ በረምበራስ ከም ሰይቲ ጃኒ ከም ሰይቲ መምሬ ሕጂ ግን ምስ በዓል ጆን ይኽዋሳዕ ደለ ዘለኹ ኣፍቃሪቶም ኮይነ ኣማን በቃ ሕጂ ሓደን እምነት ካውጥዋዋዋዋ ዓቢሉ ንኹሎም ኣፍቃሪየ ኮይኑ ክሰርሕ ዝኽእል አማን ባልቻ سماي بزعف فقر مونتين نعمل حجي واو ايه اماني قدمين اب كالئ مسغاري حنت خوسقكم دغيمه بروح قدامه سنبت تواصؤن كوميدن غديفكي كالئ مويا فتنن تزبلخ انتاي مغبرك أنا دا كنت دا حسب كوي كون اللينك ساب حجمبر كنت أنا زفقرو دا تلهيت هراي هراي تلهيت بتلهيت أب كم عينت أب كم عينت تلهيت أنا كمان كم زغنت أنا أنتي فوتوني أختفلد لك مالتي كمان السيمة كنت أنا زول له واحد زيني عبيت قلي فوتوني ترى بحيش انا فوتوات الهيت ندحر كنك اسقينه كم زنا يدولا مش لك هو لا طعمي فوتوا ارينا نايدولا رام هوب ما ابزغصل كاخون تسفا قبر مج ابزغصل قصيلون كبران تقاتلتي حنتي اقداسيت حبريتالا نبقى كبلكم تشن إسران شديشن بفوتم كقاتمو خابزيت صبيم نجارات جنك أكتوال زقاتمو حدا أزبز تأزبور لهم إرتراوت ولد جلو نهم مستي نعلمنا حموش كذا champions زخون حبوب أيرلنداوي ناي MMA بوكسر كونر ماغراغر كوينو ترينينج سرح مجماريو سترا دي كونر ماغراغر أبتي بمليونات ساعات تدلو إنستغرام أكاونتون كي طرفه ننهم بوست مبالي كونر عالمنا خبز رأيتهم أزيم بلوتات ناي MMA فايترز مالتيو نحموش عمد كبابي خون ملو كبزي جيم زي تقاليد حرمز نحو حجر ما جولاي على عسرت حدا عبي صوتا أب يونايتد ستيتس أوف أمريكا له أبتي مناطق ما إرتراوي نهم قالوا مالتي مس كونر كوينو سرع لمداتو زكاي دلو نهم ودي أبز مصدر لعمتات بانديرانا إرترا حيزو أبتزعبي مدرختنا MMA فايتين دما كوت مخانو فلوت يا بمولنا دقفنا ننهم نري أبز ساعة زي أبتزل على درجات بتسحو نيرترا وكيلو أبتي فوتوز خنا سبورت ناي MMA أتيو بزل على درجات كل جزء تعوات كوينو سمون سمها قرنا خد سوع مالتيو كبران انتقاتلتي كمزي نحونا سيم كنسمعو زصنحنا نزي ازي حبون إرتراو زيغا ابزات ريوا زلكم نا انستغرام حسابو كيدكم فلو بمبال كتتابعون كدغفون دغيمه بتحتنا خبري فوتو اب حصر غزي نهاجرنا إرترا بازي بلوز زغون عوتات كمز سميا ጥርጥር ዝበሃል የለን ንኺድና ሆማ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሕኻ ስም ሃገርካን ስምካን ከም እተፀውዕ እምንቶ ኩሉ ኤርትራዊ ዜጋዩ ፎርሳና ሆማ ካብዚ ቀፂለውን ክቡራን ተኸታተልቲ መሰረት ጥበብ ፍቅረ ሃገር ሎሚ ከም ትማል ሃገር ሰብ ኣለዋ ዝብል ስነ ጥበበኛ ብፍቅረ ሃገር ነዲድ ዶኸ ኣይኮነን እዩ ኣብ ትሕቲ ፀሓይ ሓድሽ ነገር የለን ትማል እንተ ደኣ መለይሉ ጥበበኛ ሎሚ ኤራይ ክብል ዓጋት የብሉን ዝሮሞ ሃገርካ ጥምት ተዓዘባ ዝብል ቃል ዝሰምዓ ኣእዛን ኪድ ተጓዓዝ ኢለን ተኣዘዝኦን እግሪ መን ይገርሞ ነቲ ኣላሽ ዘበልናሉ ሰጣሕ ጎላጉል እንተበፅሕና የኸ መን ይዝሕምሞ ተረከባ ዝናሩ ዝተባሃለ መንእሰይ ኣለኹን ተበለኸ ንመን ይዝዕጠጥዮ እታ ከም ኢራብ እንዳጋለበት ናብ ቦታ ኢራብ ዝበፅሐ ተረካቢት ሕድርኸ ፍቅረ ሃገር ኣቃፂሉ ዋዶ ኣይኮነን እዩ ፍቅረ ሃገር ዝሰረቱ ጥበብ ኣብ ዙርያ ዜጋታትና ክንደቅን ከሎ በኣንጻሩ ብጓሂ ዝሓሙን ዝሞቱን ብቁፅሪ ውሕዳት ከም ዘይኮኑ ክንርዳእ ንኽእል እዞም ሃገረይ እንዳበሉ ዝዝምሩ ጥበባውያን መዝሙሮም ኣብ ነፍሲ ወከፍ ሃገራዊ ዜጋ ክድመፅ ምዃኑ ዘጠራጥር ኣይኮነን የግዳ ብቕንኢ መዓንጣ ከብዶም ዝተቆርፁ ፋሉላውያን መውደኽደኽቲ ካብ ጉዕዞ ከትርፍዎም ከይደቀሱ ይሓድሩ ምህላዎም ዝጠፍኣና ኣይኮነን እቲ ከልቢ ዋላ እኳ ብዓውታ ይምባሕ እቲ ገመል ብስቕታ ከም ዝምርሽ ክንሕብሮም ንፈቱ ሎሚ እውን ከም ትማል ሃገራውያን ኣለውዋ ናቕፋ ፕረስ የውሃና ንመበል 38 ዙር ተመረቕቲ ሃገራዊ ኣገልግሎት ዙር ጽምዶ ኤርትራውነት ዝሕብን መንነት ብዝብል ዓብቴማ 11 ሐምሌ 2026 ኣብ ማእከል ስልጠና ሳዋ ድሙቕ ስነ ስርዓት መመረቕታ መበል 38 ዙርያ ተፈጺሙ
ቀንዲ ነጥብታት እዚ ታሪኻዊ መዓልቲ ኣካዳሚያዊ ዓወት እዞም ተመረቕቲ ናይ 12 ክፍሊ ትምህርቶምን ናይ መልቀቂ ማትሪክ ፈተናኦምን ብዓወት ዘጠቃለሉ እዮም ወተሃደራውን ፖለቲካውን ስልጠና ንዓመት መመላእታ ኣብሳዋ ጉቡእ ወተሃደራውን ሃገራውን ስልጠናታት ብምቕሳም ንሃገራዊ ኣገልግሎት ድልዋት ምዃኖም ኣመስኪሮም كب زبالة سنبلي نيرو زي بخب زبالة سنة سرعات استزازم من مرغتا بريزيدنت إسياس أفوركي لعلوت أزت سراويتن مرحتن كمون فتوتن حقوسات ولدن أبز ترخبوا ليو تخيلو دحر مقتصال زوم حدث تمرغتي صنعاتن جننتن نايتهم زحالفو زرياتات بموراس تركبت هاجرن والتان مخانو بوع سمعت قالهم أحدثوا مالو زي أقداس زينانا كله نمبصح شرب مكبار نزوم نايلوم تمرغتي وهانا نبلوم شفات فغري يحلو عليه لتمس كسري حقر يا بلبي حقر يا بلبي حقر يا بلبي حقر يا بلبي وزعاك انقصام من قديد زريقة قدري حيلان زفر انت زي كفل النسري إلي مسواتي دورزي سرتو عبد البي اللوا حوتي حقر عبد البي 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 حقر يا بلبي حقر يا بلبي حقر يا بلبي حقر يا بلبي اشتاقنتي لي زنبو بفغرا إمام موسى والباب كيدانا كيت كعوا شفات فغري يحلو عليه لتمس كسري حقر يا بلبي حقر يا بلبي حقر يا بلبي حقر يا بلبي وزعاك انقصام من قديد زريقة قدري حيلان غينكي بوفري زفري انت زي كفل النسري إلي مسواتي دورزي سرتو عبد البي اللوا حوتي حقر عبد البي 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 حقر يا بلبي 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 حقر يا
كساب بخلق فيديو زملسوكم تطعمو سسناي تطعمو دقريمي نعصبات ورقت وهدقنيت نهاغراو خبرت زل علماو زخرن سماعتاتنا وترو عوتنا عفاش فلفل تي في